ھازىر سۆزلىگەن لېكسىيەلىرىم ئېلىنمىغان ئوخشىمامدۇ؟ ئەجەب سۆزلەپ بولغانتىم ھە، ۋەتەندىشىم، نېمە بولدى يا بۇ؟ مۇشۇنداق يەرلەر ئادەمنى زېرىكتۈرۈۋېتىدىكەن بۇ ئىشنى. ئانىڭ نېمىسىنى باستىممۇ، باسمىدىممۇ كامېرانىڭ؟ شۇندا ئىككىلىنىپ قالدىمغۇ. ئەمدى باشقا بىر نۇقتىدا سۆزلەپ باقىلى قېنى. ئەمدىلىك سىلەر بىلەن مۇھاكىمە قىلايلى بۈگۈنگىچە سىلەرغا. 2020-يىل 12-ئاينىڭ 22-كۈنى، ۋاي، 23-كۈنى، ۋەتەندىشىم. ھازىر بىر لېكسىيە سۆزلەپ بولغانتىم، كۆڭلۈم غەش بولدى. ئالدىمۇ ئالمىدى كامېرا دەپ. ئەمدىلىكتە مەن ئۆزۈمنىڭ تەسەۋۋۇرى بىلەن سۆزلەپ، ئۇنىڭغا قارىماي تۇرۇپ، يۇقىرىدا كۆرسەتتۇق. ھازىر مەن دېدىم سىلەرگە يۇقىرىقى لېكسىيەدە ھازىر 4 يىل پىرېزىدېنت ترامپ مۇنداق، مۇنداق سىياسەت بەلگىلىدى. لېكىن 11-ئاينىڭ 3-كۈنىدىن تارتىپ ھازىرغىچە بولغان 2 ئاي ۋاقىت ئىچىدە بەلگىلىگەن سىياسەت، تۈزۈلگەن سىياسەت جۇڭگوغا قارىتىلغان. تالاي، مەن سىلەرگە سۆزلىيەلىدىم، بەزىلىرىنى سۆزلىيەلمىدىم. مەسىلەن، جۇڭگو كوممۇنىستلىرىنىڭ ئامېرىكىغا كىرىشىنى چەكلەش، ۋىزا قويۇپ بېرىش كەلگەندە بۇرۇنقى 10 يىللىقنى بىكار قىلىپ، 1 يىلغا ياكى 1 ئايغا ئۆزگەرتىش. ئىككىنچىسى، ئاندىن ئىچكى ئەزالارنى كېسىپ سېتىش، بۇ ئۇيغۇرغىلا مۇناسىۋەتلىك دېسىڭىز بولىدۇ بۇنى. ھەم خىتايغا مۇناسىۋەتلىك، ھەم ئۇيغۇرغىلا مۇناسىۋەتلىك سېتىش. بۇنى بىكار قىلىش، بۇنى ئەمەلدىن قالدۇرۇش، توختىتىش توغرىسىدىكى قانۇن لايىھە. ئاندىن تىبەتنىڭ قانۇن لايىھەسى ھازىر سىلەرگە ئوقۇدۇق. تىبەت سىياسىتى ۋە تىبەتنى قوللاش قانۇن لايىھەسى. ھازىر تىبەت، تەيۋەننىڭ دېدۇق، تەيۋەننىڭ قانۇن لايىھەسى تۈنۈگۈن ئىمزالاندى. ھەيران قالىسىز بۇنىڭغا، بەلكى ئاخىرقىسىدۇر. تەيۋەن ئۈچۈن ئاخىرقىسىدۇر. نېمە دەپتۇ دېمەمسىز تەيۋەنگە؟ بىرسىدە تەيۋەننى قوغداش قانۇنى دەپتۇ. ئۆتكەندە شۇنداق قانۇن ئىمزالىماقچى ئىدى. ھازىر ئامېرىكا ئاۋازىغا كىرسەم، ئۇنىڭ ماۋزۇسى قوغداش ئەمەس. ھېلىقى كاپالەت، يەنە بىر قېتىم كاپالەت. ھېلىقى ئالتە كاپالەت بارتىغۇ. ئەمدى ئالتە كاپالەتنىڭ ئۈستىدە يەنە بىر كاپالەت، تەيۋەن. بۇ چىقىپتۇ. ئەمدى سىز شۇنىڭغا بىرلەشتۈرۈپ بېقىڭ، تەيۋەن ئۈستىدە قايتا-قايتا، قايتا-قايتا كېلىۋاتىدۇ. ئالدىمىزدىكى 11-ئاينىڭ 20-، 10-ئاينىڭ 20-كۈنىمۇ تەيۋەن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا سودا مەسىلىسى بويىچە سۆھبەت ئۆتكۈزۈلدى. ئەمدى تۈنۈگۈنلەردە يەنە نېمە ئىش بولدى؟ مانا قاراپ تۇرۇڭ. خۇاۋېي شىركىتى، جۇڭگونىڭ خۇاۋېي شىركىتى ئامېرىكىدىن قوغلاپ چىقىرىلدى. ھەتتا پۈتۈن دۇنيادىن قوغلاپ چىقىرىلدى. ئامېرىكا قوغلاپ چىقاردى، پۈتۈن دۇنيا قوغلاپ چىقىرىۋەتتى. تەيجىديەن. تەيجىديەن دەيدىغان بىر شىركەت باركەن، ئۇمۇ ئېلېكترونلۇق شىركەت. ئاندرويد ئىشلەيدىغان شىركەت. تۈنۈگۈنكى قانۇن بىلەن تەڭلا ھازىر ئامېرىكىدا بازارغا كىرىشكە، بازارغا چىقىشقا رۇخسەت قىلىۋەتتى. ئېغىر. جۇڭگو كومپارتىيەسى كېلىۋاتقان زەربە بەك ئېغىر. مۇشۇ ئارىلىقتا مەن باي دېدىممۇ، دېمىدىم، يەنە دېگەن بولسام، تەكرار بولۇپ كەتسە كەچۈرۈڭلار. ۋاڭ يى نېمە دېدى؟ ۋاڭ يى، تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىرى ئاۋسترالىيەگە قايتا قاش ئاتتى. ئاۋسترالىيە سەۋەبلىك ھازىر ئېلېكتر ئېنېرگىيە تۈگىدى دېدۇققۇ. ھازىر ئاۋسترالىيەگە قاش ئاتتى. ئۆزەڭ قىلدىڭ خاتانى، يەنە نەگە بارىسەن داۋاغا؟ شۇنداق بولۇپ، ئۆزەڭ قىلىپ، يەنە ئۆزەڭ قاش ئاتتىڭ. بۇ جۇڭگودا سىياسەت يوق ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدىغان ۋەقە، ۋەتەنداش. ئاندىن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا بۈگۈن چىن پوكۇڭنىڭ سۆزىگە قارىسام، نېمە دېدى؟ ۋاڭ يى دېدى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ھازىر قاراڭغۇلىشىپ، قاپقاراڭغۇ بىر زۇلمەتلىك بىر نۇقتىغا كېلىپ توختىدى، دەيدۇ. بىز باشتا ئېيتتۇق، 19 ئايروپىلان كورېيە ئاسمىنىدا نېمە ئىش قىلىدۇ ھازىر؟ شۇنىڭ بىلەن ھازىر مۇشۇ بىر ئامېرىكىغا كەلگەندىن بېرى ياكى باشقا ۋاقىتتا بىر قوشۇپ ئېيتقاندا، ئامېرىكا ئالياسكىدا تۇرۇشلۇق ھەربىي قىسىملارنى كۆرسەتتى ياكى كۈچ كۆرسەتتى دېگەن گەپنى ئاڭلىمىغان ئىدىم. تۇنجى قېتىم بۈگۈن مانا پۇلغا قارايدىغان يىللار ۋە، نېمە، پۇلغا قارايدىغان يىللار ۋە جىددىي پەيتتە ئىككى تور بېتى ئوخشاشلا ئاڭلاتتى، ۋەتەندىشىم. ھازىر مېنىڭ دېمەكچى بولغىنىم، ۋەزىيەت مۇشۇ يەردە. ۋەزىيەت مۇشۇ يەردە بولغاندا، بۇ كەينى-كەينىدىن كېلىۋاتقان سىياسەت. بىز شۇنى كۆزىتىپ، شۇنى ئېيتتۇقكى، باشتا سۆزلىگەن ئىدىم. ئەگەر بۇنىڭ تەكرار بولۇپ قالسا، مېنى كەچۈرۈڭلار. ھازىر پىرېزىدېنت بايدېن ئاقسارايغا كىرەمدۇ؟ ۋە ياكى پىرېزىدېنت ترامپ ئاقسارايدا قالامدۇ؟ بۇ ئالدىمىزدىكى ئىش، 1-ئاينىڭ 6-كۈنى ھەممە دۇمباق يېرىلىدۇ، ۋەتەنداش. شۇنىڭغىچە بولغان ئارىلىقتا ھازىر بەلگىلىگەن سىياسەتلەرنى يۇقىرىدا ساناپ كەلدۇق. مەن مۇشۇ 4 يىل ئىچىدە بەلگىلەنگەن سىياسەت بىر نۆرى، ھازىر مۇشۇ 2 ئاي ئىچىدە بەلگىلەنگەن سىياسەت بىر نۆرى دېگىنىمدىن قارىغاندا، سىياسەت بۇ دۆلەتنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى. پىرېزىدېنتلەر ئىجرا قىلىدۇ دېگەن گەپ، ۋەتەندىشىم. ئەمدى تەيۋەننىڭ بۇ قانۇنى پىرېزىدېنت ۋەدە بەرگەن بويىچە ئىمزالىنىپ بولدى. تىبەتكە بەرگەن ۋەدە بويىچە ئاخىرىدا، يىل ئاخىرىدا مۇشۇنداق قىلىمەن دېگەن ئىمزالىنىپ بولدى. پەقەتلا ئۇيغۇرلار قېلىپ قالدى. ئۇيغۇرلارنىڭكى تەلەپلىرى نېمە ئىدى؟ جېنوسايد ياكى ئىرقىي قىرغىنچىلىق. ئۇرۇق سىراتماق. ياكى رادىيودا شۇنداق ئاڭلىدىم، تۈركىيەلىك بىر پروفېسسورنىڭ گېپىنى، بىلگە خاقان دەۋرىدە بۇنى خىتاينىڭ خاراكتېرىنى تەسۋىرلىگەن ۋاقتىدا ئۇرۇق سىراتماق. ئېپى ئەۋلادىدىن تارتىپ قىرىپ تاشلاش. خىتاي ھازىر ئۇيغۇرنى نەزەربەند قىلدى دەيمىز دېدۇق. ئەمەلىيەت شۇنداق بولدى، بۇ توغرىدا تالايلار سۆزلىدى، دۇنيا سىياسىي سەھنىسىدە ھەم مۇھاكىمىلەر قىلدى. بۇنىڭ ئاخىرقى بىر نەتىجە كېلىشى كېرەك، ۋەتەنداش. بىر سىياسەت بىر تەرەپتىن كېلىشى لازىم. يېقىندا خىتاي نېمە دەپتۇ؟ بىز جۇڭگودا ئۇيغۇرلارغا قاراتقان سىياسەتنى بوشاشتۇرمايمىز دەپ. بۇنىڭ ھازىرقى ۋەزىيەت بىلەن، بۇنىڭ سۆزىگە ۋەزىيەت بىلەن قاراپ تۇرۇپ سۆزلىسىڭىز بولىدۇ. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى دەيمىز ئادەتتە. ئەمدى ھازىر تۇيۇقسىز روسىيە جۇڭگو مۇناسىۋىتى بولۇپ ئاسمانغا چىقىپتۇ ئايروپىلانلار، بۇنىمۇ قويۇپ تۇرايلى. ئەمدى ھازىر قانۇنلارنىڭ تىبەت ئۇيى ھەممىسى چىقىپ بولدى. ئۇيغۇرلار توغرىسى يەنە ئىككى ھەپتە بار. خۇدا كۆڭلىگە سالسۇن پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ. پىرېزىدېنت ترامپنىڭ كۆڭلىگە سالسۇن. قىرغىنچىلىق، ئۇيغۇرلارنى ئېتنىك تازىلاش، ئىرقىي تازىلاش ياكى ئۇرۇق سىراتماق. ئۇرۇق سىراتماق. مۇشۇ قانۇن ھازىر ھەممىسى ئاساسىي جەھەتتىن چىقىپ بولدى ھازىر. بىرلا ئۇيغۇر قېلىپ قالدى. خۇدا پىرېزىدېنت ترامپنىڭ كۆڭلىگە سال. خۇدا پىرېزىدېنت ترامپقا كۈچ ئاتا قىل، ئاللا. مۇشۇ قانۇنمۇ ماقۇللىنىپ كەتسۇن. بىز پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىدىن ۋە ئۇنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئودىن شۇنى تەلەپ قىلىمىزكى، ھەم ئىلتىجا مۇشۇنداق دەپ كېلىۋاتىمىز باشتىن ئاخىر، ئۇيغۇرلار مۇشۇ يىل ئاخىرىدا قېلىپ قالماي، ئۇيغۇرلار توغرىسىدا ھەم جېنوسايد، قىرغىن، ئىرق يوقىتىش ياكى مىللەتنى ئېتنىك سۈپەتتە يوقىتىش سىياسىتىنى قوللىنىۋاتىدۇ خىتاي، ئىجرا قىلىۋاتىدۇ خىتاي. بىز سىزدىن پىرېزىدېنت ترامپ ئەپەندى ھەم پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى، بىز سىلەردىن، سىزدىن مۇشۇنى تەلەپ قىلىمىز، بىز ئۇيغۇرلار قېلىپ قالمىسۇن. مۇشۇ قانۇننىمۇ بەلگىلەپ، بېكىتىپ قويسىڭىز، ئۇنىڭ ئۈستىگە بۇ جو بايدېن پىرېزىدېنت بولۇپ سايلانغان جو بايدېننىڭ سايلام گۇرۇپپىسى بۇ يىل 8-ئايدا ئۆزى دېدى. ئۆزىنىڭ ئاغزىدىن چىقتى. قىرغىنچىلىق، ئېتنىك قىرغىنچىلىق دېدى. دېمەك، جو بايدېن پىرېزىدېنت شۇنداق دېگەن ئىكەن. بۈگۈن پىرېزىدېنت ترامپ ئەپەندى شۇنداق قانۇننى تۈزۈپ، جو بايدېن ھۆكۈمىتىگە تاپشۇرۇپ بېرەمدۇ ياكى ئۆزى ئاقسارايغا كىرىپ يەنە ئۆزى ئىجرا قىلامدۇ، بۇ ئاللانىڭ ئىلتىپاتى ئاستىدىكى گەپلەر ھازىر شۇنداق دەيلى. قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ ئامېرىكىنىڭ دۆلەت سىياسىتى بولۇشى بەلگىلىنىشى كېرەك دەپ ئويلايمىز. ھەم بىز ئۇيغۇرلار شۇنى ئۈمىد قىلىمىز، شۇنى تەلەپ قىلىمىز. پىرېزىدېنتىمىز ترامپ ئەپەندى.